سلام بيتسب ابتنا قدماي كفالنا زناب شاور محصب عرسو صحيتو زينب رخيبات نرئي نيرنا حجي دمو كالاي كفال حزنا لهم مسينا لنا ني فيلمنا نمجمار دمو ني channel نحادش تزغنكم فيلمنا نخبصحكم سابسكرايب مقباراي ترسعو فيلمنا انت جمر زينب عرسو صحيتو مسرخبتو شعو زينب باسم بالنا كتحقزو تفتن سيتارا مسمصاتون زينب اتزتفتر نجر تنجرا شعو ستاران زينب مدحاني تجزي خنعي كيسع شعب عليك حبحبو ايتبلا زينب شعو مسوصت سيتارا ناب صحافيتا دويلا ناي اوزن بروجرام كل نكتتفو تنجرا بيقول نسالا بيتناي زينب صتاو تقعات زي خونه سبنا فرارحا مخانو تنجرو ايتي زغرم نجرون ايتي فيديو زل اخلا سالا اي نيرو سيتارا من كم زل اخلا سلا زي تفلت ايتي تسرح سرح كله خنتو مخانو طرحيات تفلت نيرا شعو ستارا ايتي فيديو ناب دقك وصق سلا زي دليل ايتي فيديو نعوم بزتقم ملكعو نعم ميديان كتوصق تحسب بقول نبعلا ني زينب كتتقمل ايا دليان ايرا ايتي فيديو نعم ميديا مسوصقون زينب كاب سوات تسمعمو ترقاقع ايتي فيديو تخفتو ايتي فيديو زرئيون زينب كاب ناي اوزن غزانا وصقت ايو قصاون نكيرا تشفين صنحا زينب قن بعلا مخانا سلا تفلت بطعم تسنبهد ستارا شعو ايتي تلمن اوزن واقعت ايا سبات كلهم نعنا بصبغ دا انبر بحماق كفلتنا يبلو من تبلومو شعو سلام اسمصاون نوزن بخمين تقمخا كتبل ناي سب هيوت تعني يبلو زينبون نابتا ابارتمنت دفئات اتمو ني اوزن من تاخم زغير خاتبلو بحركانون انا طفات يبلين من كم زطفاون كلتينا نفلطينا تبلو يسون قص بمغير امارات يبلين يسخ مخان خون زفلت يلن قصخي تشفيني اي يبلا زينب ونا تنقطقطت اذا نجر فتح كم دي خونه تنغرو زينب شعوك تنبع مسبلت سيتارا ناب دغ حزاتا توصمو بأول كيتچنق يبلكن يتحقاو فيديو كوص ايكلن يزونا اوزن شمن مصراي يتبلامو نعتن كباخبت ناب غزعه تبصحا بأول عقون خيه بمبال ني كل ነገር ውን ከም ትሕግዛ ተእምና ምንም ከይተሐስቢ ሓንቲ ተፈላጥት ክትኸውን ትደሊ ሰበይቲ ባዕለይ የላ ትወጽእሙ አፍልጦ ትረክብ ብእውን ዋላ ሓደ ከም ዘይትፈልጥ ህይወት ክቀጽል ትብሎ زينب شعو نيمن مئمان كم زلوا بطعم تفرق ناي تركن سبع يافاز نيم محازو يرخبو مصبق تقوال اللايلو ناي زينب سئلي يرئيو ناي فاز محازو هفتام سلزخونه نيكم رعو صبق تقوالي يزئلش نيرو فاز جناو كلتي زلو ناي عدما فلالاي ولا يرأ ني زينب كاف غزان موصا اي حاسيسو اب غزا وشتون بيزعوا ات مرعى يمزواقع نيرهم كلن قرابتون مرعى يايلن بمحساب ني زينب يحبحبها ستارقن كل ነገር زسردا يزمسل ايتي فيديو سالا كم لاخلاون تامن ناي ستارا صحافيت مسالا فقرا وركب سلازنبرا كيدا نختسرقو تزاربا ايساون حرايت بلمو ناب غزو كيدا صبق درار سريحم مبلع يجمرو بيتدققامون الكل نكبزح تدفافو سالانا سخره بممصو دمو يتحق كل ينغرا كمو زغبركون ني حاوي كنقاقح يدلي بلامو يتحقاو فيديوون كل ابيدو مخاني نغرا شعو تفلش تسرقمو بيصبحتو ان حلقات هبا زينبون ميسحاتنا ان حنت عباي سبيتن قيمشن مغزا يوصا سيتاراون اوزنا بيرو تصبيمو ايتي فيديو من كم زلا اخو تنغرو بيتمساسال ساعتون سالا اتفلش سينو وانا علش نبر نا افكاري تدول مسحاتتاون مينم كم زي رأيت تنغرو ولا حجونا بسرح مصي حتامو يساون حد عينت ملس تهبو سالا يحرغمو ني حلقة ستارا يرخبا يساون يتفلش كم زوسدت ترئيو بأون عيننا رأينا ما يتأتو حاو خان سدرا خاص لذا حقذا يسخاقن زفيدي خاية بلمو وزن دمو إذا زاربو وخلو تحابو يسمع سلاذ نبرا شيعو مصيئو ونحاو يتناي ماكينا مفتحا بايبلو سالا ونتي مفتح يغمتالو سالا دحر مخادون كم زغبرتو مينما مرات سلا زينبرن ايتبلو بأون تخلتنا نسرح سرا اب حدقه ايتبلمو وزنون دحاني ينابل صنيحو دحر دقائق نسبات مقيام يجمر شعو اب حرقنا هلو حانت قال تمصمو يسخا اقوالات كتغدا ايتخيلن تبلو يسون حريقو سلا زنبره
ኣብ ገዛ ዘላ ሰራሕተኛ ከም ዝዓመፃ ይነግራ ኢታ ጓል እውን ሰሚዓ ናብ ሶሻል ሚድያ ትኸይድ እሞ ብእውን ነቲ ኦዘን ዝነገረ ሓቃዊ ቪድዮና ቀረፀት ሰባት ንክፈልጡ ትገብር ኦዘን ቪድዮ ተሰሪሕዎ ምዃኑ ምስ ፈለጠ ብጣዕሚ ይስንብል ሲታራ እውን እቲ ናይ ቀዳማይ ምስ ዓረየት በእቲ ሓደ ምስ ገደዳ ብጣዕሚ ትሓርቕ ሕጂ ግን ምንም ኣማራፂ ስለ ዘይብሎም እቲ ሓቃዊ ቪድዮ ንክሰድዎ ይሓስቡ ዘይነብ ድማ ምስ ኩሎም ስድራ ብምዃን ንመርዓ ትኸይድ እስካ ሽዑ እውን ከመርዕውዋ ምዃኖም ኣይትፈልጥ ነይራ እቲ ንዘይነብ ዝምርዓዋ ሃኪ እውን ኣብቲ መርዓ ጸንሐ ብእውን በእቲ ሓጓስ ዓይኒ ይርእያ እቲ ኣጋጣሚ እሱ ብምጥቃም ንዘይነብ የላልይዎ ኣብዚ ማእኸል ድማ እቲ ሓቃዊ ቪድዮ ይስደድ እሞ ሽዑ ዝረኣየቶ ድማ ናይ ዘይነብ መሓዛ ኣይፔክ እያ ነይራ ናይ ዘይነብ ኣቦኣ ከይድር ኣብ ጎና ስለ ዝነበረ እቲ ቪድዮ ይርእዮ እቲ ቤተሰብ ኩሉ እውን ነቲ ቪድዮ ንምሕባእ ዘይገበርዎ ነገር ኣይነበረን ምንም ክገብሩ ግን ኣይከኣሉን ናይ ሳላ ኣፍቃሪት ናይ ጥፍኣት ስምዒት ይስምዓሙ ንሳላ ንምርካብ ናብ ገዝኡ ትኸይድ ብእውን ብተደጋጋሚ ቅሬታ ንሓተተት ካብ ስርሓ ንከይትባረር ከም ዝገበረቶ ትነግሮ እሱ እውን ብሕርቃን እስኺ ሕማቕ ሰብ ኢኺ ምንም ዘይትፈልጥ ቆልዓ ሂወታ ዘይርክየ ይብሎ ናብ ገዛ ድሕሪ ምምላሶም ከይድርና ነብዕ ንጓሉ ከይሕልወክ ብዘይምኽኣለይ ብጣዕሚ ይቅርታ ይብሎ ናይ ሓትና ሰብኣይ መፅኡ ድሞ ኣቲ መዋረድት ኢሉ ይፀርፎ ዘይነብና ነብዐት ኣነ ምንም ኣይገበርኩን ዋላ ትበሎም ዝኣምና ሰብ ግን ኣይነበረን ፋዚ እውን ብጣዕሚ ስለ ዝዓረቐ እድዮ የልዕል እሞ ኣቦኣ ከይድር ግን ኣብ ማእኸል ብምእታው ብናይ ጓል ዕጫ ንባዕሉ ይውቃ እቶም ሚድያታት ኩሎም እውን ብዛዕባ እቲ ቪድዮ እዮም ዘሕልፉ ነይሮም ሲታራ እውን ናይ ባዕላ ነገር ንምዕራይ ናብ ናይ ዘይነብ ገዛ ትመፅእ እሞ ብእውን ሚስ ናይ ዘይነብ ሓትና ኣነ ምዝረራብ ኮፍ ይብላ ዘይነብ ሽዑ ሓሪቓ ስለ ዝነበረ ንኦዘን ክትረኽቦ ስለ ዝኸደት ኣብ ገዛ ይጸንሐተን ሽዑ ዘይነብ ክተጥቅዖ ዋላ ሓሲባ ትኽድ ሕሊናኣ ስለ ዘይፈቐደላ ግን እቲ ዝሓዘቶ ኻራት ሽንድዩ ሽዑ እውን ባዕላ ዓርሳ ስሒታ ትወድቕ ሲታራ ሽዑ ምስ ሓትና ናይ ዘይነብ ሓደ ውዕል ይገብራ ንሶም ጥፍኣት ከም ዘይብሎም ንክተእምናን ኩሉ ነገር ንክትርስዖን ብዙሕ ገንዘብ ትህባ ናይ ዘይነብ ኣቦ ሓጓኣ ሽዑ ይሰምዐን እሞ ካብ ውሽጢ ገዛ ይወፅእ ብእውን ይሓርቕ እሞ እቲ ገንዘብ መልስላ ኣንሕና ጓልና ተጎዲኣ እያ ገንዘብ ክሕዝ ክልና ውፅእ ይብላ ሲታራ ቅድሚ ምውፃኣ ንትርኪን ምንም ከይተሓስቢ ኩሉ ነገር ባዕለይ ክዕርዮ እየ ትብላ ዘይነብ ካብቲ ዓርሳ ስሒታ ዝወደቐቶ ምስ ተስአት ኣብ ጎና ንሳላ ትረኽቦ ኦዛን እውን እቲ ንዓይ ክትጎድእኒ ዝመጻእኺ እዩ ንፖሊስ ኣይዛረብን ኣጀኺ ይብላ ሽዑ ሳላ ናብ ኦዘን ይቐርብ እሞ ተትቐትለካ እውን ናይ ባዕልኻ ፀገም እዩ ይብሎ እሶም እናተዘራረቡ ንሃለው እውን ገዲፋቶም ትወፅእ ሽዑ ናብቶም ናይ ሓለዋ ካሜራ ትኸይድ እሞ እቲ ቪድዮ ንክህብዋ ትሓቶም እቶም ሓለውቲ እውን እቲ ቪድዮ ከም ዘይህብዋ ይነግርዋ ሃኪ ግን ንዘይነብ ስለ ዝፈተዋ ንዘይነብ ንክምርዓዋ ንፋስ ብዙሕ ገንዘብ ይህቦ ዘይነብ ናብ ገዛ ምስ ተመለሰ ሲታራ ናብ ገዛ መፂኣ ከም ዝነበረት ኣቦኣ ይነግራ ፋዚ እቲ ገንዘብ ምስ ተቐበለ ሃኪ ጥርጣረ ንከይህልዎ ዘይነብ ምስ ድንግልናኣ ምህላዋ እውን ኣብ ሕክምና ንክረጋገፅ ምስ ሓትና ኣይዘራረብ እቲ ዝዛረብዎ ናይ ዘይነብ ኣቦ ሓጓ ኣይሰምዖም እሞ ብጣዕሚ ይሓርቕ ኣብዚ ምቁያቕ ማእኸል እውን ናይ ዘይነብ ኣቦ ሓጓ ዓርሱ ስሒቱ ይወድቕ እሶም እውን ንዘይነብ ገዲፍናያ ተኸይድና ክትጠፍእ እያ ኢሎም ብምሕሳብ ሓትና ኣተርከ ናብ ክፍሊ ተዓፅዎ ኣብዚ ማእኸል ድማ ኦዘን ንዘይነብ ክምርዓዋ ብምውሳን እቲ ሓትና ዝዓፀወታ ማዕፆ መፂኡ ይኸፍተላ እዚ ክፋልና እውን ኣብዚ ይውዳ ኣብ ናይ ቀጻል ክፋልና እስካዕ ንራኸብ ደሓን ፅንሑ ንቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ድማ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ